беҳрӯз усмоналӣ дар як бемористони ҳероти афғонистон пизишк буд. 4 моҳ пеш ки толибон вориди ҳерот шуданд, ҷони ӯ дар хатар афтод. ин аксҳои беҳрӯз усмоналӣ ҳамроҳи Ашраф Ғанӣ, президенти собиқи Афғонистон аст. ӯ намояндаи раисҷумҳур дар умури ҷавонон буд. дар суйқасд аз шикамаш тир хӯрд, маҷрӯҳ шуд ва кишварашро тарк кард. ҳоло дар шаҳри Бохтари Тоҷикистон фурӯшандаи ин дукон аст. دیگه از چندین گروه مثال برای ما اوج تماس می آمد چی می آمد که مثال تو امرای دولت کار نکو اگر نه زده میشوی. خیلی من مثال امو اهداف کدیشتون با آینده روشن افغانستان باورمند بدم. خیلی باز هم گوش نکردم گپ بره. 2 موتورسیکل سوار آمدن امرای تفنگچه مرا پراندن. خیلی یک تیر ایجا خورد ایجا برآمد. بعد بلنتسه رفتیم. بعد بلنتسه چیز شد. گریخت ما آمد میجا دیگه. ин ҷавон мегӯяд ки Афғонистонро тарк кард, чизе ки феълан ӯ ва хонаводааш дорад оромӣ ва амният аст, вале ба унвони як паноҳанда мунтазири кӯмак аст. کس نگفت که مثلا تو اینجا گشنه تو توشنه خانه چه کار میکنی، یا سازمان UNHCR نه دیگهش نه انسان و عدالت یا هیچ کدام برای ما یگان کار نکردم. مثلا حالا آمدم داخل از این آنکنا یا زبچه سودا میکنم صرف به خاطر اینکه یک لقمه حلال به خانه ببریم، اما خرج روزمره ما شود. دیگه به حساب اسناد دکتری یا مثلا یگان جا شرایط میسر نیست که بریم شغل دکتری خود پیش ببریم. фурӯшгоҳи Шаҳло дар шаҳри Бохтар. инҷо наздик ба 80 шаҳрванди Афғонистон кор мекунанд ки беш аз 10 нафари онҳо 5 моҳи ахир Афғонистонро тарк карда инҷо омаданд ва корти паноҳандагӣ доранд. Исматуллои Неъматулло дар Кобул зиндагӣ мекард. Тарс аз толибон ӯро маҷбур кард ки моликияташро фурӯхта бо зану фарзандонаш 6 нафар аввал ба Дубай, баъдан ба Душанбе расид. ҳоло дар шаҳри Бохтар зиндагӣ мекунад. аз рӯзҳои тарки Афғонистон гуфт. کابل که میگرفتن از او 1 ماه پیش پریدم آمدم. خیلی تنجی نبود، جنگ بود، همه جا را گرفته بودن که همه قندوز تخار مزار اینجا را که گرفتن ما پریدیم آمدیم به تاجیکستان. همین جنگ تنجی بیکاری برای نمی آمدیم. ин паноҳандаи афғон ба созмонҳои байналмилалӣ муроҷиат кардааст ки кӯмакаш кунад. برای ما تازه هیچ یگون کمک نکردن. حتی یه دونه روچکه برای یگون کودک ما ندادن. در ما در تلویزیون ها میبینیم که در خبرها میبینیم برای همه جا کمک میشه. تاجیکستان در کسای آمدگی برایشان یگون کمک نشده تازه. یگون اینجا یکم یک کوربچه نداره کسی، یک چیزی نداره برای زندگی کردن، زندگی کنه آخه. مهاجران میگویند که از پذیرایی مقامات تاجیکستان که برای آنها روادی داده زمینه زندگیشان را فراهم کرده است می‌نه دارند، ولی اینجا پیدا کردن کار برایشان دشوار است. تقاضای پیدا کردن کمک از سازمان‌هایی که با مشکل مهاجران و پناهندگان رسیدگی می‌کنند بی‌نتیجه بوده است. مقامات گفتند در نیم سال اخیر از افغانستان به تاجیکستان بیش از 15000 پناهنده وارد شده است و در 2 منطقه برای آنها اردوگاه ساخته می شود، ولی مسئله کمک به آنها هنوز حل جدی خود را پیدا نکرده است.